إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم إذا تزوج العبد فقد استكمل نصف الدين فليتق الله في نصف الباقي. أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا. اللهم أنس وشتنا في قبورنا. اللهم أعتق رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ورقاب إخواننا من النار. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما. ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك. ربنا لا تسلط علينا من لا يرحمنا. رب ارحمنا كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين.
اگر چه بدلی شکل و صورت اگر چه صدرخ جهان صدری اگر چه بدلی شکل و صورت اگر چه صدرخ جهان صدری شمار کے تنمن نظار جانی گمچو عالم خراب کوری شمار کے تنمن نظار جانی گمچو عالم خراب کوری چیز دی دفن کرا لوگ مگر نام لو چکرا سپرت دچش کتاب کوری تزر دوی کل کلا برویس سپرت دچش کتاب کوری باگیو سوی درو دامو سترز مغرب سرود آمو مغرب سرود آمود منظر چن اندر نتا چه رٹان تو کچھ من رباب کوری منظر چن اندر نتا چه رٹان تو کچھ من رباب کوری سری تاریخ عزازل تعبد محبود براک سک لا تعداد درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرابر آدم مرشد آدم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل عالم سے مسلمان کے ساتھ مجلس اندر جمع یس مجلس ور یہ ذات قدر منزلت شامل عند اللہ مگر مسلمان شامل مجلس عظمت نش ہم کے وقار نش ور یہ ذات پنن پان بے خبر تھیت امی مجلس ہندی افادیت نش ور یہ ذات پت یمن معلومی یت مجلس کوتا مقدر تا قدر قومت کر بیان قرآن مجید انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان نوجوانو انگلیش سند روزن والو اسس عظیم مجلس یت مجلس متعلق قرآن مجید چو بیان کرن یت مجلس متعلق یمج عظمت بیان کرن چو محمد عربی صلی اللہ علیہ وسلم اذا تزوج العبد فقد استكمل نصف الدين يس مجلس يتاكس جوان استاكس خورش النقاش سبدار يتو يمن اجاب قبول شغاسن فقد استكمل نصف الدين يمشي عمي ساد طمن نصف دين كارن مقمل مسلمانو نقاقون بنجلش كنو جوانو تنقلاقون نکاگون تحت واز ترام کرن سال ترام کرن نکاگون گیون وان لاغن موزراج پتھے رات دانس کرن یگون نکا نکاگو بس یمساتم خطب نکا ستار گس ایجاب قبول کو یوچ نکا مگر اشو خاندر کرمت ناو کت گیون وانس اشو خاندر کرمت ناو نتنس ودانس کرنس اشو خاندر کرمت ناو سال ترام رنس اشو خاندر کرمت ناو بداتن تا خرافاتن رسوماتن مگر ام ساتن نکا پرن چیون معامل ام سات چونس خدم نکا قاقت مشتی رات ام سات نکوک چو معامل واتن دبن مولی صاحب زیادہ تائم نیزن امیچ اہمیت تا امیچ افادیت چن معلوم مسلمان اس نکاح چیو ہے اگر تا کوتا تا ترا نکالے اگر تا کوتا تا مہر تھایا اگر تا کروڑ واد کارا خاندر اس پر خارج مگر یہ خود بھائی نکاح پرکن یہ چو حدورا یہ چو عبست زایا
أشتل مقام تمرتب جانم دون لكم فنان لكم يلي إجاب قبول غسي يمساتن يم عنقار كارن يلي قبول غسي يلي إجاب غسي أتي ختم جانم دون لشمت فتلي من توفيق دي پرور دغار قرآن حديث مطابق والن عقب سن حق نخ تم کر والن حق نخ يلي پتاش گبرس میں کیا حق يلي پتاش قوري میں کیا حق قر بيان اسلامن میں کیا حق قر بيان محمد الرسول الله صلى الله عليه وسلم مگر غافل شو گسن قوري مول غافل شو گسن گبر مول امي شو عمي خاندر دو مشتی گسن ذات ذو الجلال حضرت الله مگر امي شو قرآن مجيد پاون یاد امي شو ان نکا قاقود پاون یاد یہ شو تعلیم دیون کیا شو زمانن یا ايها الذين امنوا ايمانا والو غبر مالو قوري مالو اتقوا الله خوز پروردگار خوز پروردگار کیا چھ کھوچن کیا چھ کوڑی نکا چھ چھ گبرس نکا ان نکا سند رسومات خرافات آسین ان نکا کرز تتھوی پر ات پر نکا کرن بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکا کر کان نکا کر پانس محمد رسول اللہ کنی نکاح سے زور زالے کر امی ون تو انگلیش کے مسلمانو کنی نکاح سے سا زہترانی کنی نکاح سے سا دویتر سن کرمت محمد رسول اللہ اوسا جوانوان اوسا کنی اوسا جوانوان جنے سا کن شای ایک دفعہ والای نکن شای رات سے سے دانس کرن کہ کرن ہے سال بارو تے سے سوت سال رے سے سوت محمد رسول اللہ صلی اللہ علیہ پدکن خاندر ہز کر مگر سازر چھن یہ کر اس بارن خاندر کرن پات مگر یہ خاندر کرے تم سا تھیو تھ منوج نظر قران مجید محمد رسول اللہ صلى الله عليه تم ساعد پرچوتا قرآن مجيد تم ساعد پرچوتا محمد رسول الله صلى الله عليه تم ساعد پرچوتا همسائي تم ساعد دوبن همسائي امش دوبن امش قوار نمج امش نمج امش ماش نمج دائتر قوار نانگا سائتر قوار پرشور گز برابر روزن وزن گز برابر روزن ویلی گز برابر روزن نان کوڑ ہمسائے سن کوڑ ہے کردہ پون نان کوڑ گس وہ پون واتن تلے گس کاندہ تلے گس نکاح نکشن میں رشت منظور اے ہمسائے کو پرس کاندر ایمان اس ایمان مر پہت کاٹ تل بکر کاندر توڑ ہت کاٹ مارن تو تستان بیہم نبا اچھ سوئن کاندر اچھ مان مان اچھ سوڑا اچھن خاندر کرن اچھن پائی خاندر گو کیا اسلام گو کیا اسلام ہم کیا کرے ہو بیان کیا کرے ہو بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ روبچی دیوانن خوز پروردگار ستا تنس خوز نکا وَلَا تُمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ یل سمار کھتا لتا ساندر مرم جو سارنی مگر یل مارک تل مرز مسلمان تل مرز بدل لائک در در بار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ لبن کیا کرز مرنس مرنن وکانن گو کمن بانن چانگر کر پونزن سمیز گو نین بانن گو وان وانن پالو دیت اچھن چلن یزمن تو یزمن بار اچھن چلن مہراز تو مہرن اچھن مہرنی تو روح کرن امید پروردگار مہراز است امید روح کرن پروردگار ور یہ واقع اسنا تو بوجم یمن امید روح آو کارنا اچھ موقع سمجھا ان تات گفلت سند روز بچس مہاراز انہیں خوش گیس از تکار بچس مہارن انہیں خوش گیس تکار بچس یزمن تے یزمن بھائی بوز دانس کرنی بلاغ بانگڑا بلاغ ناچ گانی مچن شاید مارا نا ات گفلت سند روز جن اتھالت سند تیچ موت یون اتھالت سند تیچ موت سن ملاقا من اس گیون گیون مود اس دانس کرن کرن مود یوس شراب سندر مود شراب بوتل ہے تو لیس پرور دے گا
چرسس اندرمو چرسس تلس پروردگار کیسے بیان کر نبی رحمت صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالخواتم عملن درمدار چھکت مسفیت یعنی اتھالت سندر مرک اتھالت سندر تلی پروردگار اتھالت سندر تلی پروردگار فقط بريشي بارمرة. إل غبرة سوسي خاند. ولا تموتن إلا وأنتم مسلمون. يل نجيس خاندر سوسي. يل كوري سوسي خاندر. إسلام ثيو ثملوز نظر. كن توس كروس ما تن أندر تخارا فات أندر. يمن كرم تاسك بتشو جواب. بتشو جواب دون ضرور. أشلين؟ بان بچيز. پان بچائیز ان پگا تاون اسلاگ ایک نچو اسندس خاندرس پر کرت ددات خرافات کوڑی اندس خاندرس پر ایمین این پگا بقا شیخ نور دن کرن بیا رحمت اللہ اور اب جز دنیا سمو بر یستی اب جز دنیا سمو بر یستی بچے دور تکر شنوا مشکور مشکور شربت بر نیستی مگر یس کر گنگل تو سوی کر کراو مشکور شربت امانا سیت توٹس پر توٹ ماری دو کنٹل توٹ چنپن سیمان اس گوٹ یہ ماری دو کنٹل توٹ چنپن سیمان اس تاون یہ کر بدات خرابات توٹ چنپن سیمان اس گوٹ یعنی کیا منوان یہ لاغی زول زالے توٹس چیئے صاحب توٹس مجد رود مجھے تنور ہمزر توٹس نماز گزار مگر کوڑ گئی بالن کوڑی مونینی مینس خاندرز کو سن زولا سن ضرور نجی مونینی علم خاندر کرک ابا جان دو کنٹل مرز ضرور اگر میں پھلان گیا وانا جنس میں سین خاندر بیجن خاندر کرون کسان کے مس مشکور شربت بر نیستی مگر یس کر گنگل تو سوی کر کراو یہ عمل یہ تھی پنیو آتو کر ایک تیلا جت پاگا دنیا سندری گوڑ یہ کیا مصیبت چک وشن بیما قصب تائیدی انناس یہ لوگ کموئی کرن تیچک سا آنک پھال تیچک وشن پھال تیچک لبن دنیا سندر اکرات سندر تلا بکتی یہ دنیا سندر آس میں عمال کرمت یہ دنیا سندر آس میں عمال کرمت شیطن ورین بچو تھی ایمان اکھاندر چی ایمان اسنن دنگڑا اس کے اخاندر چچو امیس ایمان از دوڑ سنن کیا جا چچو کنا امساد مسلمان رویزا تو بدا پن اسلام اس آز میں نگاری نیاب رئی آز شین میں نگاری جائی یمن دون دون چن نمازی کان پارن دپن نیچو سوز ناز خاندر آوری لوگ استاویا اس نماز مہاراز اس تیم آفری نماز مہر نیتی نماز پڑیا پڑیا مہاراز نماز ہے پڑیا مہاراز نماز امیشو میکب والدو منت سچل زنب بوتی دون دون میکب گسی خراب بیوٹی پالر والدو میکب گسی خراب دون دون چن بچھل نماز کئی پر مہاراز اس تیم ناری زنب بنا سکر زنب آڑی اور بچس ایک ایک پڑ نماز من گئے مہاراز دو مہارین کتا چن رشتہ دار تکا نماز ہی پڑ شیخ کرم بایا رحمت اللہ یا اللہ دبن پانچ وقت نماز کریت قضا امیق سزا دی خدا امیق سزا چوی سکرک نماز قضا سالس بیت سکرک رشتت یکنی باپک نماز قضا تو تک قربانی دبک اے بلگئی نماز سالی بات دن بھائی بچ دوری بھائی دن بات چوری بھائی دن بات نماز چھے سالی پت پڑو پت کر شامن چٹ شامن شام پڑت پڑ سچن نماز نماز ہے کاما وانیو نماز ناکلے چپنیس ٹائم اس نماز ان صلاة کانت علی المومنین کتاب موقوتا چپنیس وقت اس نماز دو جی نماز وقت مکلے نماز اچھو سزا راتن در دربار حضرت اللہ اگر نتوب ورائی موگ
مهرام دائما يا أيها الناس كائنات سندر روزن وعلموكو كل جو فرور جوار هم ربن تو اكسيب نفسس مش پاد کرنو آدم على نبينا عليه الصلاة والسلام تمسي سمسل کرواجن هوا عليه الصلاة پتفولوم زريت كائنات سکام بنوم دار اكم سن ماشيت اللہ تعالى سن سکام بنوم پیر کام بنوم میر کام بنوم شیع کام بنائی کام درابی اكم بنوم پروردگارن کم جو بناون اکر کسید کارون رشت اکر کسید کارون کلام اکر کس بیامون نزدی اکر کسید کمو چمون امی موجو بنایون نروب دپن ای بنایم ام موجو بلیتا روبو تی پرزن ایو پانو مقام مردب بلندی کمیس کمیس انا کرمکم اند اللہ یاتقاکم رب دپن منی چو مقام دا مردب دنس مستقوا کمیس پریز گری سکمیس سکمیس از نظری کا سن تقوا پریز گری اسکت کرنا مکر جو ماں حضر بوشن تیش بے اللہ حج برماز باندھئی کٹماز دپن یہ کوئی پریزگار نہیں جماعت پریزگار نو سردار محمد نا شاک شاک کوئی سے یہ شاک ماں کوئی سے پریزگار نو سردار کائناتو کے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ برمازو سا باند یہ گاڑا سا باند گیو سا باند ٹماٹر نو سا پریز اس پر کی باز مکر جو ماں کیچن پریزی من چیزا پریز شو حرام اس پریز شو شراب اس پریز شو چرس اس پر دبک چرس یا اللہ یم چرس مت چرس چون دی من دبک مقام اس ہوئی یم پریز کر دبن یہ وقت مقام اس چرس مت ہوئی تجلی وشنو قیت دوی من اس انا للہ و انا الی راجو اس کرو کیوں ہی تھے اس کرو کیوں ہی اس نے سال یت قوم اس ات قوم اس آرن سمجھ آستا متحقت بہتر چرس سوس پریز شراب سوس پریز تماکی سوس پریز ایمان چیزا نوز حرام سوس پریز برماز سوس پریز گاڑا نوز پریز گیو سوس پریز اس کو تیمان چیزا پریز ایم حلال ایس ایم حرام ایس تیمان چیزا پریز انہ لیلہ و انہ الیہ رب دکن مقام تمرتب جو مست تقوی ایم اس پریز گئی من یت رشتہ سندر اسی رشتہ کرو آج کے تھائیو مالوز نظر دین اسلام ذات پاتن لکر تو بورن یہ نا بجوز ہائی کاش چو لو کاش بجوز سبیر ریچو انفیریر نا ان اکرمکم اند اللہ کورا سی دین دار جیستن غریب گارچ جیستن کمزور گارچ لڑکو چو دین دار جیستن کمزور گارچ امسی دیزی نید امسی دیزی رشت یا امزی رشت سندر اگر بیا کاسی دولت وول رپی وول مگر امساس تی کردار زبان چھے اس کارن نتاں کار آنا زیئے چھو پوز دیندار یہ چھو اصل اگر انہوں سے آئیسی اے لڑکا آسو چھو یا سو چھو پہل اگر میں مزدو ہوتل سری نگر ہوتل گلمرگی ہوتل مگر شراب دام چھوی چرس دام چھو چاوان کور دیا سا اگر نحس کوت کور کو دیمس اے لڑکا چھو مگر ایمی چھو خاص نماز اس پانس ٹائم پڑن دیندار دیا سا نچو ہوت کارنا کار نچو یت کارنا کار فکری چنتارن پتل نبر واتن دپن بھول چھا اصل شراب دامن چھا اصل مگر دولت چھسنا گر چھسنا فارچونر چھس خاتون یلن امس تو دل کیمس دیندار اسنا اتی کردار ویل اسنا اتی بیلو اتی چارس اسی اتی شراب اسی یہ اسیتت میں حالت اس اوہ چھس دو خود زمین اس لائن اوہ چھس دو خود کمزور تو موتوان گا سکتا تریم آیت یا ایو الذین آمنو ایمانا ننوانو گبرمانو کوڑمانو خوز جو پرور دیوارس وکولو قولن سدیدا ان کلام کرو صافت شد کلام صافت شد مولی صاحب اس وقت پانچ بجے پانچ بجے وقت کوڑمال ساون منت کوڑمال کرون نتان کوڑمال پرارون نتان مولی صاحب سے شیشی کہتا ہے امسن ٹائم چن ویلیو ویلیو امس شیشی کہتا ہے امس لگتا ہے دوست امسن امس کے چھو ٹائم اس پر امس کھاچ کر یہ جو ہم مولی مولی صاحب یہ کھول گا ست کر ہو سا پرتن دون گانٹن تے چورن گانٹن تے امس کو چھو گا سو چیز حالت مگر اس تو چھو ٹائم آسن واری ایک قوم تے سون ٹائم تو چھو قوم تے آسن اس تو چھو آسن لکن تن کے واتنا ہون اس تو چھو آسن کلام پارن پتن سبن لکن تن واتنا ہون سون ٹائم تو چھو آسن مومولی مگر اس کے لئے قدر کولو قولن تکا کو نکھا سندر کولو قولن سے دیدہ یم شریعتن یم
واد کرو گرب شئی پت نشانتام سات نامستام یم کلام کرو واد کرو تم کرزو مکمل تم کرزو پور کولو کولن سجید آگو تی کیا کلام کرو چھیک آئی پنگلش تکن اے پنگلش کی نانی بایا اچھا چان کور گئی من مین کور گوڑ میں کلام کرو بھائی گوڑ میں کواد شک کشی بھیوندی ہوئی کارن یہ کچھ باسن اسلام آت چا باسن پلوان چا باسن بارا ملا چا باسن گوڑ میں کلام شک کشی بھیوندی ہوئی کارن آئی چا تکن یہ چان کور گئی من مین کور کور کیا گئی من کور کیا گئی من کور گئی گرس اندر چھ کور پیال گھٹس شور ہوتا اے شور ہوتا کور چھ گرس من امزور بات شور ہوتا ایک کٹ وقت شور ایل کور آئیس گرس مزن ایم سندھ خوش شکا سن دپن ادو زولن پروائشن ادو زولن گوڑنی کٹے رونن ادو گئے سوڑ خراب ادو گو سلان چیز اچھا میں من تو اخشیز نندر پیا صبح ہے پیا مولی صبح پیا صبح ہے نندر پیا سن کیا اس مولی صبح سے نندر پیا ہوتا اچھا جنگ پٹھی ون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال رضی اللہ تعالیٰ کرو گئے بلال سبن کرزی بیادار کون کون بیادار بیادار گئی تاپ سے تاپ سے پت پر تمہیں ساتھ آزان تمہیں ساتھ فجر نیما سمجھے یہ ون یہ کچھ محمد عربی صلی اللہ علیہ مولی صبح چن کاتا ہے مولی صبح سے ایک نندر پہ مرچ پہ ون نندر کون سے کوڑی پہ نندر یل پنی کوڑ سے نندر پہ ون اگر موج نبر کے آلو کرس کیچس نالو دیون کارن تور کرس پچھو کانس تا نیمان امیس ون اوڑ بچی گوگر تھوڑ بات سیر گو اے کرک جیزی نیچ کوڑی ون مام منزل پہ نوش دیں اندر یل نوش دیں اندر پہ ون سپی کار چو گیاد پڑ گاسا لور کن کھاڑا اے منیر تانی وستن اندر تل کیا گو کولو کولن سدیے دا تل کیا دیگے کوڑ ون کولو کولن سدیے دا گو یل کوڑ ون تلچی کوڑ زانن تلچی مس کوڑی انز قادر کارن تلچی مس برابر ہچنامون ادچن امس تاگر امیش موج لاغن امیش مو اللہ گنا اس پر چھے پانن کوڑ کرتن چون کوڑ گز بیز گارا سندر آسن پرنسس ڈاک کوڑ گز چینز گارا سندر نوکرین چا آسن اچھو ڈبل سٹن ڈا دپن زامتر چھم بس اکثر وانا نی دپن زامتر چھم آسل زامتر کیا جی دپن زامتر چھم کوڑ باتن خوش تھاون اصل گو یہ کس آسن من دپن نیچو دپن نیچو چھم زاری حلا نیچو چھم کیا نیچو کیا زاری حلا دپن چھم ناشم آتن یہ واس واتم زامتر کوڑی صبح اصل زامتر نیچو یہ سنوشوا چھوٹن اصل نیچو کیا اچھو ڈبل سکنڈا اچھو پاگا کھوڑ سکر ایک یہ تیمیز بقدری چانی کوڑ ایز بقدری کرمز پر وردے گا سکر ایک یہ میز قدر یہ تھا ان پرنسس انس پر چانی کوڑ تھا رہی پرنسس انس پر وردے گا کولو کولن سدیدہ گو یہ کوڑ ون تو سکوڑی انسی قدر امیچو تاون پنگلش ڈسٹرکٹ بیس ڈسٹرکٹ از گسن ملازم الاک دفتر شن بیس دفتر از گسن یشن کا یمن یاتس ایتھی یشن شہر یاتن تھٹی یمن دفتر پر دفتر چ گسن قرانس پر یمشن یمن حساب ویک علم کور درای شتو وری گزر ستو وری گزر اک گھر پر بیس گارس امس لاگی تایل یاس قال ہچت امچ شرط لاگن گن ہچناونس اچ کھاون چاون نیچ کت پر لڑائی گسن کشن من بات لڑائی ادھگئی بات آنا ہے زیادہ بات چھم نارم بات چھترا پڑا سیون چھم نارم سنی چھم مزران دن تو نون کام یا زیادہ صرف یہ میں یہ دوش میں کن شہ دینا لڑا ہوئی نماز لڑا ہے اس میں کونی گارہ سید نمان اس ماشی نماز پارنا ایمان اس آوال شورنا صرف بات اس سن لڑا ہے اچھی ہے لڑا ہے آوائی کو سنی سمانن گبرا اچھی بات نارم اچھی بات ترا پڑا کھاون سون یہ میں انداز کھاون مجھے اچھنا ہونے مجھے تعلیم دن بازت گاری کورس کرنا ہونے مجھے بار بار سوٹ روزن اولو قولن صدیہ داگو یہ کلسی یہ کارکنا دیاغ کیا چھوانن اچھی دپن یہ دپن آتا تو دیون چھوئے دچنی مول ویلے پت دناون سیمڑ کر لے پیڑ واٹر پت کرناون خود کشی پت دناون پٹتے ہوئے دیرت پیٹرول پت زالن کتے واقع آئی اسلام باد ساندر کیا واریا واقع آئی نا واریا واقع آئی یہ تمہیں ساتھ گا سن یہ لیس مانان چیئے دیون چلی تشنی مول بچہ سن ڈیمانڈ بچہ سن بدل چیز اے اسے بنے یہ پتستا پانی اقل آپ کوئی دروی پیوں تو سو اقل ازام پیوں تو سس گارس من بالے جوڑے انجاز پر انہا للہ و انہا الیہ قولو قولن سجیدہ گو یہ ونو زبان اکبر قسم عمل یہ لیے کارک رب چیتا پن ایل سے یہ کارک نا قولو قولن سجیدہ یسلح لکم عمالکم عملن صداری پروردگار سیزر کری عملن پروردگار
تغسي كن سات غلط تبتا قزي بشتا تتكر سزري پروردگار اگر مقولو قولن صديدا كور چاني عمل بغاري پروردگار تل روزيني سزر تي كيا گو اكثر شاد سوالي ون دبن مولو سب ينميز نبيوز كور خاندا تنچن غارا سزر تنائي بدل سوار يتا زمچ تاويز كريم زناز كن شهر كن زناز نظر تنائي تنوچن مزا غارس كو سكون اوس يكا دليل قولوا قولا سديدا يصلح لكم اعمالكم عملا كري صدر پروردگار كورتنا عملا بغاري پروردگار سكرك پنكن صدر تتت كرني صدر يشتي بغاري پروردگار او سامج يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم بتا قاضي بشر صاحب خطا تمن كريم ما پروردگار مگر اصل چ اطاعت کر جناب بس اطاعت کر دی محمد عربی صلی اللہ علیہ وسلم جن اطاعت کر سکو کامیاب کامران اطاعت کیا گئی اطاعت کو قرآن مجید اطاعت گئی احادیث رسول صلی اللہ علیہ قرآن مجید مصراو قرآن مجید چھ بعد کرن بیان دپن اطاعت کرے چھ دپن وبالوالدین احسان خاندان اسا کرے تسانت کرو اجن مگر مول موج مصرائی جن امس کر دی رت سلو مولس ماجن حقوق کر دی پور علم احادیث مصراو نبی رحمتن پر بیان صلی اللہ علیہ نظر تعلی کرن بیان دبن آخری ٹائم زبان مبارک تے کمزور یعنی آخری وقت محمد صلی اللہ علیہ وسلم زبان مبارک تے کمزور علی کرن بیان دبن میں نیو پانن گوشے مبارک نزدیک دان مبارک اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتوش میں زبان مبارک اس بڑا الفاظ الصلات الصلات والسلام وما ملکت ایمانکم میں نے امتیو نماز سے جو قائم نماز سے جو قائم پنن ماتا تم سر کر جو رسلو ماتا تم اندر گوڑنا گرواجے امیس کر جی رسلو مولس ما سے درود سلو گرواج سے درود سلو یل تو دنمنی دھوکو کارک پور گارا سروج سکون کن گارا سندر اس لڑائی اتر سکون یل گارا سکون روز یوہی گھر کر ترکی یہ تی گاری دوئے لڑائی آسن ہٹ منوانا اچن ترکی تے کارن گت گارا سکون تے قرار اس ترکی کارن گونا یہ دنیا آبا یہ دنیا کیا آباد تیل حقوق والی نقمول کرز دعا رز اللہ فی رز الوالدین و سخت اللہ فی سخت الوالدین مول موج کو روز بیزی پروردگار مول موج نارج نارج پرور یہ مول موج کو روز یہ دنیا تی بہت آباد سو دنیا تی بہت بڑ چیز چا بس اکثر یہ وانا بڑ چیز چا گرگ سکون کن بڑ چیز چا پریش دلاکا گرف سکون زانا نوزر یمی اللہ کر تو پریج گار چون ایم چون گار آٹم باب ادگار اس میں سکون روز نہیں یہ کہیں چھل گار یہ کہیں یہ لاک کر یہ واشن مشین یہ فریج یہ بات کر چیز یہ کہیں گار چھل یہ دن گار سیدر روز نہیں یہ جو گوڑے زانن یہ چاہیس اعلان یہ چاہیس سار نہیں پھیکی تارن دپن آتا رشوت رکھے ہم رہتے ہیں پانچ ست گاری اتری بہت اس نلو خاندار میں ساس پانچ ست چند کی یہ چاہیس اعلان کارن مگر رشوت اس نے بہت زیون سود آز رچے ہم پنتا ساس اس آستامت چاہی کی گومت پنتا ساس شدری گاروات نہیں ہم تمہیں ساتھ پہ باچے وہ اس تفلو گلاش پیٹ فکر اچھا تمہیں اچھا چاہاں کار مگر تراون میں کسی کو اچھے سیاحتی تکن آنا زیاز پوز آتھا اس پھتنے کا سن ہم سے کن دہے اسے یہ لانکر واشنگ مشین یہ بیڑ یاز پھتنے تورن مگر رکن چھر یہ من کریو کنٹرول اللہ تعالیٰ کریو دین دنیا آباد ربس کرو دعا پروردگار عالمین ونس بوزن سچری عمل کرنو توفیق سن کبیر سگیر گنہن کرما کفرت سن خطا کرما سن جو حاجات کر رہا امین یا رب العالمین عزوف نو شعبان تو دشت تو ایک جی ہجری اور ایچ برسوار زمار ایچ ساستر ہو ایچ محمد شیفی شیخ والد گل محمد شیخ ساکین پنگلش ترال سن دولت خان لڑکشہ شکیر احمد شیخ والد گل محمد شیخ ساکین چھی اسلام آباد اور کور چھے سرینا جان بنت محمد شیفی شیخ ساکین پنگلش ترال ایم سن والی محترم چھے سرینا نونتی وکیل شیم سنیس غلام محیدین شیخ ولد غلامت شیخ ساکین پنگلش ترال تکر پنن وقالت درست یعنی بچی پرست ہے دون شادن شادت سندر زشاید چھ محمد خیل شیخ کمال شیخ محترم محمد امین شیخ تو چھو گوا یعنی توی تھی پرسک بچی تو چھو گوا تو چھو گوا اللہ تعالیٰ سے حکم سے نبی رحمت صلی اللہ علیہ وسلم سنت مبارک سے چھتون جو بچی ارینا جان بند محمد شیخ ساکین پنگلش ترال یون نکا سبدن
شكيل احمد شيخ ولد گل محمد شيخ ساکن چھ اسلام آباد بیوز مہر چترالا 7500 تے بسور کے نقد رو اور ڈال بسور دی زیورات ادا گو امی او چھتے پنی بچی رینا جانسن زوجت محترم شکیل احمد شیخ سن ساکا سندر بخشن بخشن جواز بخشن جواز الحمدللہ رب العالمین وچھ پنی محترم گرامی کر شکیل احمد شیخ ولد گل محمد شیخ ساکن چھ اسلام آباد اللہ تعالی سن حکم سے نبی رحمت سن سنت مبارک سے تو نے کا سبدر رینا جان بنت محمد شفیع شیخ ساکن پنگلی شرال بیوز مہر چترالا يتندر دالج بسرد زيارات آدھا گو پانتا ساز ناکد آدھا گئی امی او شوات ایرینا جان سن زوجت پانی ساکت سندر قبول کرن قبول شوز کرن قبول شوز کرن الحمدللہ رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد پروردگار عالمين من کر سکون زندگی آتا عرش والے من کر سکون زندگی آتا رب محبت زندگی کا رکھاتا عرش والے موعدت زندگی کا رکھاتا پروردگار عالمين ای نکات پن دربار قبول رب ایم سو خطا گئی تم کرما ایم لگزش گئی تم کرما ایم دشونی خاندانن پوشنا پن ون مالک محبت رب ایم کرو شیر و شکر فانوئی پروردگار عالمين کرو شیر و شکر فانوئی پروردگار ایت نکاس اندر کر خیر آتا برکت آتا رتر آتا بلائی آتا پروردگار ایم کوڑی موز ات در پرارا رب تی ات شالا موز رب نیم جوڑ کرو کھاتا رب نیم جوڑ کرو کھاتا پروردگار ایم نوجوان پرارا رب نیم جوڑ کرو کھاتا رب ایم جوڑ شتا تا کریم رب جگ پورے کرو کھاتا عرش والے جگ پورے کرو کھاتا رب ایم کوڑی مول پریشان رب تیز پریشانی کر دو رب تیز پریشانی کر دو پروردگار ایم سانی ہم شہر استل کر پروردگار جگ پورے راتا پروردگار ابی امت چن کوڑ انسان ملت چن کوڑ انسان نانن ہم شہر انسان تولن ہم شہر انسان پروردگار سارنی والو خیو کلیبا شرمداری ہو دیبا عزت کو لیبا پروردگار کوڑ مالن کر پرد پوشی پروردگار عالمین سن سو خطا کر معاف بسان کبیر اس گروانن کر مغفرت پروردگار پنی ڈیر کر سی رب پنی ڈیر کر سی پانا سوری متو کو سید محتاج رب پانا سوری متو کو سید محتاج اقول قولی هذا استغفر الله ولكم سائر المسلمين امين يا رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته دشمنی خاندان چ من طرف مبارک